سید جیو۔ سورہ فاتحہ ہدیہ شہدائے کربلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عن وجہ الحسین، اکشف کربی بحق اخیک الحسین علیہ السلام۔ یا ابا، یا رب العالمین، محمد و آل محمد دا واسطہ ای، مجلس عزا اپݨے بارگاہ اچ منظور فرما۔ مالک، ایں مجلس دا ثواب، لنگر نیاز دا ثواب اپݨے بارگاہ الہی اچ عبادت اچ شمار فرما۔ مالک، تیݙے بارگاہ اچوں جو اجر ملے ہتھوں وارث کائنات امام زمانہ دے، جملہ مومنین مومنات، عزادار حسین، ماتمدار، وارثان آل بے وارث جو اس دنیا توں چلے ڳئے، بالخصوص بانیان دے جتنے بزرگ ٹر ڳئے، سید تقی عباس شاہ دے اعمال نامے چ درج فرما۔ مالک، انہاں دے درجات بلند فرما۔ مالک، انہاں دیاں قبراں تے رحمت فرما۔ مالک، انہاں دے روحاں کوں ورثا تے راضی فرما۔ مالک کائنات، ایں ذکر دا صدقہ تیݙے بارگاہ اچ ساݙی پہلی اور آخری دعا ہے، ساݙے وارث دا جلد ظہور فرما۔ مولا دی زیارت دے قابل بݨا۔ حق آوے، باطل ڄاوے۔ سادات دا ویڑھا وسدا ݙکھا۔ سادات دے دشمناں دے گھر تباہی ݙکھا۔ برحمتک یا ارحم الراحمین، بحق اہل بیت محمد طاہرین۔ صلوات سارے موالی پڑھو۔ نبیاں دے سلطان دا جیویں نام سوہݨا ہے، سوہݨے دے نام تے سوہݨی صلوات پڑھو۔ اللہم صل علی محمد۔ چھیویں آقا دا فرمان ہے، اس بندے تے عذاب قبر نہیں ہووݨا جیڑھا ساݙی ذات تے خلوص نیت نال درود پڑھدا ہے۔ بآواز بلند صلوات۔ جملہ مومنین مومنات، عزادار حسین جو بیمار ہن، انہاں دی صحت واسطے صلوات پڑھو۔ اللہم صل علی محمد۔ جملہ مومنین مومنات، عزادار حسین جو اس دنیا توں چلے ڳئے ہن، بالخصوص اپݨے اپݨے مرحومین دے درجات دی بلندی واسطے صلوات پڑھو۔ اللہم صل علی محمد۔ وارث کائنات امام زمانہ دی آمد اور سلامتی واسطے سارے موالی واجب سمجھ کے صلوات پڑھو۔ اللہم صل علی محمد۔ آ بابا۔ سارے مومناں کوں اپیل ہے، بارگاہ خان والے واسطے ہر کہیں دے سامݨے ہے، ملنگ کہیں نال کوڑ تاں کیتا کونی۔ اے کالم پلر بھریندے پئے ہیں، اے سارے مہربانی کرو، انشاءاللہ چھت پئے ویسی تاں بہت وجہ ݙیسی۔ اے سارے حصہ رلاؤ، دل کھول کریں، تہاکوں پتہ ہے میں اتھاں کلہا بندہ۔ اے مستورات کوں اپیل ہے، امام بارگاہ خانے والے دی نیاز کٹھی کر کے بھیج ݙیسن، میݙی سیݨ تہاکوں اجر ݙیسی، دعا کرینداں، اللہ تہاکوں کہیں دا محتاج نہ کرے۔ نعرہ سݨاؤ حق دے امام دا، سارے موالی مل کے، نعرہ حیدری۔ میں تہاکوں اے نہیں آکھا جو ہک ہک تھئے ٻیٹھے ہو تے اڳاں تھیو، جتھاں کوئی ٻیٹھا ہے اتھاں ہی ٹھیک ٻیٹھے۔ جیڑھے چٹکے لڳے ٻیٹھن او ہی چنڳے ٻیٹھن، جیڑھے اڳاں ٻیٹھن۔ عبادت دا فرق ہے۔ جیڑھے نمازی ٻیٹھے ہو، علماء ایویں آہدن جو پہلی صف اچ عبادت دا ثواب زیادہ ہو۔ جیکوں ثواب دی زیادی لوڑ ہے، او اپݨی مرضی نال آوے تاں اڳاں لڳا آوے، نہ تاں جتھاں ٻیٹھے ہو چنڳا ٻیٹھے۔ تے علی سرکار دے ناں چاوݨ نال ختم قرآن دا ثواب ہے۔ زندہ اور سلامت رہو امام زمانہ۔ تہاݙی تے ساݙی نوکری منظور فرماوے۔ وارث کائنات بانیان سادات عظام دی پھوڑی وچھائی اپݨے بارگاہ اچ منظور فرماوے۔ دنیا دے ہر غم توں محفوظ رہو، حسین بادشاہ دا غم نصیب ہووے۔ مالک کائنات تہاکوں تے ساکوں حسین بادشاہ دے عزاداراں چ شمار فرمائے۔ کوئی لمبی مجلس نہیں۔ میݙے بعد مولا دے بہترین مداح خوان تشریف فرما ہے۔ حاضری ضروری ہے، حکم دی تعمیل، بغیر انتظار کرائے نوکری شروع پیا کرداں۔ تو بھئی ریاض و نیاز گھندا رہے تے میں مجلس شروع کر ݙتی ہے۔ 26 رجب، مدینے دا شہر، 60 ہجری، حسین بادشاہ اپݨے نانے دی مسجد اچ اپݨی سوہݨی جماعت کوں نماز پڑھائی۔ جݙاں وسدا ہا حسین، حسین کوں کہیں نمازی دی انتظار نہیں کرݨی پوندی۔ شبیر دیاں بھراواں تے پتراں دیاں سوہݨیاں جماعتاں بݨدیاں ہن۔ کہیں بد نظرے دی نظر لڳی، نہ پتر رہے نہ بھرا۔ شالا تہاݙا بھلا ہووے۔ بہت بڑے قدردان عزادارو۔ حسین دی اماں تہاݙی تے ساݙی نوکری منظور فرماوے۔ حسین بادشاہ نماز پڑھا کے مسجد توں ٻاہر آئے۔ گورنر مدینہ دا سپاہی ملے، ادب دا سر جھکا کے آہدے، آقا، تہاکوں حاکم وقت دربار اچ یاد کیتے۔ سرکار فرمائے، توں ونڄ اپݨے حاکم کوں آکھ، او انتظار کرے، تھوڑی دیر بعد میں حسین دربار اچ آ ویساں۔ اے کمینہ آہدے، حاکم آکھے، حسین کوں آکھیں جݙاں میݙے دربار اچ آسی، کہیں بھرا پتر کوں نال نہ گھن آسی، کلھا آسی۔ سرکار فرمائے، جیڑھے مقصد واسطے اوں آکھے جو کلھا آوے، اوں مقصد اچ کامیاب نہیں ہووݨا۔ تے میں حسین وعدہ کرینداں، اوں آکھے تاں میں دربار اچ کلھا لڳا آساں۔ شالا تہاݙیاں دھیاں دے پردے ہوون۔ ہݨ حاکم دا سپاہی خوش تھیندا ہویا حسین بادشاہ دے جواب تے ٹرے اپݨے دربار آلے پاسے، جو بھاویں دشمن ہا، ایں کمینے کوں یقین ہا امام دی زبان تے، اللہ دی کائنات دا نظام بدل سڳدے، حسین دا فرمان نہیں بدل سڳدا۔ شبیر آکھے تاں حسین آسی تے آسی وی دربار اچ کلھا۔ وطن دے شریف عزادارو، اے خوش تھیندا ہویا ٹرے دربار آلے پاسے، حسین روندا ہویا ٹرے اپݨے گھر آلے پاسے۔ جیڑھے چٹی ݙاڑھی آلے بزرگ ٻیٹھے ہو، تہاݙا حق بݨدا ہا، سوال کرو ہا نا سیرا خطا پی، جو حسین وعدہ کیتے، میں دربار اچ کلھا آساں، وت لڳا ونڄے ہا دربار، کیوں ٹرے گھر آلے پاسے؟ عزادارو، گھر آلے پاسے ایں واسطے ٹرے، میݙے امام کوں پتہ ہا، جݙاں دا میݙی ماں میݙا ہتھ نپ کے میݙی بھیݨ دے ہتھ تے رکھے نا، میں دروازے توں ٻاہر ونڄاں، جتنے تک میں نہ ولاں، میݙی بھیݨ در تے کھڑی رہندی۔ بھلا ہووے عزاداراں دا۔ حسین دی اماں تہاݙی مکاݨ منظور فرماوے۔ میݙا امام روندا ہویا ٹرے، اکھاں وسدیاں، اکھاں صاف کریندے۔ دروازے تے آئے، اپݨیاں اکھاں صاف کیتیاں نے، جو میکوں بھیݨ روندا نہ ݙیکھے۔ بھرا دروازہ عبور کیتے، مالک درجات بلند کرے سلطان الذاکرین بابا صابر حسین شاہ دے۔ او پڑھدے ہن، بھرا جتنا لکاون، بھراواں دیاں رنیاں ہویاں اکھیں بھیݨیں توں نہیں لک سڳدی۔ معظمہ دی نگاہ پئی، ابالے قدم چا کے قریب آئی۔ بھرا دے ڳل اچ ٻہیں پا کے ݙاڑھی دے سڄے پاسے تے بوسہ ݙے کے آہدی، حسین، تیݙیاں اکھیں ݙسیندین، وت روندا رہے۔ بھلا ہووے، بھلا ہووے، میں بسم اللہ کراں، وت روندا رہے۔ ہاں اماں دی ڄئی، شبیر رووݨ دی وجہ ݙسا۔ کیڑھا درد ہے جیڑھا تیݙا نویکلا ہے؟ تیݙے نال بھیݨ بھائیوال نئیں۔ تیکوں آہدی جو ہاں، رووݨا ہووی تاں ݙسا کر، بھیݨ بھرا رل کے روسوں۔ شبیر توں روندیں میݙی ماء دی قبر ہل ویندی ہے۔ توں روندیں میݙا نانا قبر اچ روندا ہے۔ شبیر اڄ نانے دا پیار یاد آئی، تیکوں مہر تے چیندا ہا، مدینے دیاں ڳلیاں اچ ٹردا ہا۔ حسین رو نئیں، سر چا کے میݙو ݙیکھ، اساں بھیݨیں کوئی گھٹ پیاریاں ہاسے؟ میݙا نانا ہک ہک رات اچ کئی کئی دفعہ اپݨا بستر چھوڑ کے اساں بھیݨیں دے سراں دو آ کھڑدا، ساݙے سراں دیاں چادراں چا لہیندا، سراں تے بوسے ݙے کے آسمان آلے پاسے ݙیکھ کے آہدا، میݙا اللہ، اے سر کوئی بازاراں اچ کھلݨ دے ݙا دا۔ بھلا میں بسم اللہ۔ میݙا اللہ، تیݙا دین بچ پووے، غریب دیاں دھیاں دی نبھویسی۔ حسین آہدے، نئیں بھلدا نانے دا پیار، اڄ میں نانے کوں نہ ودا روندا۔ بی بی آہدی ہے، توں ماء کوں روندا ہوسیں؟ پتر آویں، تیݙے سامݨے خالی ولی ہے، جھݨکاں جھلین، محسن شہید کرائے۔ حسین توں پتر ہیں میں دھی ہاں، میݙے کول ݙکھ پچھ، تیں پاسے تے ہتھ ݙٹھن، میں پاسے دے زخم ݙٹھن۔ حسین آہدے، نئیں بھلدے اماں دے ݙکھ، اڄ میں اماں کوں نہ ودا روندا۔ بی بی آہدی ہے، وت کوفے یتیمی بابے دا ٹرݨا یاد آئی؟ شبیر توں پتر ہیں میں دھی ہاں، تیں سر اچ ضرب ݙٹھی ہے، میں زخم دھو کے چادر دیاں پٹیاں ٻدھی۔ حسین آہدے، اڄ بابے کوں نہ ودا روندا۔ بی بی آہدی، وت حسن بھرا کوں روندیں؟ بھرا بھراواں دے کمر دے زور ہوندن، بھرا بھراواں دا سہارا ہوندن۔ شبیر ایں واسطے روندیں، تیݙے سامݨے تیݙے موئے ہوئے بھرا دے جنازے تے تیر مارے نیں۔ نانے دی قبر تے دفن نی تھیوݨ ݙتا۔ حسین توں بھرا ہیں میں بھیݨ ہاں، تیں تیر لڳدے ݙٹھن، میں ہتھاں نال چھکن۔ شبیر آہدے، نئیں بھلدے حسن دے ݙکھ، اڄ میں حسن کوں نہ ودا روندا۔ بی بی آہدی، وت ݙکھ ݙسا۔ میݙا امام بھیݨ دے سر تے بوسہ ݙے کے آہدے، اماں دی ڄائی، نانے دی امت کوں ساکوں مدینے وسݨا چنڳا نئیں لڳا۔ معاویہ دنیا توں ٹر ڳئے، یزید دی شئی ہے۔ گورنر مدینہ میکوں دربار اچ سݙے، اوندے سݙݨ دے مقصد کوں وی میں ڄاݨدا۔ بی بی آہدی ہے، ڳیا کیوں نئیں؟ شبیر آہدے، تہاکوں آکھݨ آیاں، دشمن دا دربار ہے، متاں میکوں دیر زیادہ تھیوے، در تے نہ کھڑ، گھر ونڄ آرام کر۔ بی بی آہدی، ونڄݨا جو ہیوی کلہا؟ میݙا امام آہدے، وعدہ کیتم جو کلہا آساں۔ ہݨ بھرا دے ڳل اچ ٻاہیں گھٹݨ لڳ ڳئی ہے تے پیشانی چم کے آہدی ہے، میں جو کلہا نہ ونڄݨ ݙیساں۔ میݙا امام آہدے، میں وعدہ کیتا ہے، کمینہ میݙا قاتل نئیں، میݙی مقتل مدینہ نئیں، کربلا ہے۔ بی بی آہدی ہے، تیں امام دی زبان تے یقین ہے؟ نانے توں سݨی ودی ہاں، مگر جݙاں دا میݙے موئے ہوئے کوں مارا نے، انہاں تے یقین ہی نئیں ریہا، میں تیکوں کلہا نہ ونڄݨ ݙیساں۔ بس ختم انتظار۔ بھیݨ تے بھراواں دیاں ایہے ڳالھیں ہن۔ اے منظر ݙٹھے جناب عباس دی پاک زوجہ، فضل دی پاک اماں۔ او ٻالے قدم چا کے اپݨے حجرے دے دروازے تے آئی۔ نگاہ کیتی اس، تہاݙا مرشد عباس پتر کوں سینے تے سما کے بستر تے ستا ہویا۔ اے منظر ݙٹھس، بی بی the ݙکھ ودھا ہے۔ ہکل ماری اس، فضل دا بابا، اڄاں توں جیندا ہیں؟ بی بی آہدی ہے، تہاکوں نظر نہ پیا آندا جو میں جینداں؟ میݙی سیݨ آہدی ہے، سچ پئی آہدی ہاں، توں جیندا ہوویں ہا، اے بھیݨ بھرا ہک ٻئے دے ڳل لڳ کے روون نا۔ بھلا ہووے، بھلا ہووے۔ جناب عباس فرمیندے، فضل دی ماں، کوئی رووݨ دی وجہ دا پتہ؟ بی بی آہدی ہے، ٻیا کوئی پتہ نہیں، ہݨے بھرا ٻاہروں آئے تاں روندا ودا ہا۔ بھرا دروازہ عبور کیتے، بھیݨ بھرا دے ڳل اچ ٻاہیں پئی کھڑی ہے، بھرا روندے، بھرا کوں روندا ݙیکھ کے بھیݨ کھڑی روندی ہے۔ علماں آلا، بھیݨ بھراواں دیاں ڳالھیں توں پتہ لڳدے، بھرا کے نہیں ویندے، بھیݨ ونڄݨ نہیں ݙیندی۔ اللہ ڄاݨے تیݙی کی لوڑ، اس ڳالھیں بھرا نال کریندی ہے۔ ہک دفعہ بھرا دی پیشانی چمدی ہے، نو نو دفعہ تیݙے دروازے دو ݙیہدی ہے۔ عباس توں ہی جیندا ہوویں، بھیݨ بھرا ہی رووے نے، تیݙی زندگی دا کیڑھا فائدہ ہے؟ اتنا جلدی اٹھے جناب عباس، پتر زمین تے جھݨ پائے، ٹردا نہیں آیا، بھڄدا آئے۔ قریب آ کے ہتھ بھرا دے قدماں تے رکھیس، ہتھ بھیݨ دے قدماں تے رکھ کے آہدے، میں جیندا ہوواں، تساں ہی روو، میݙی زندگی دا کیڑھا فائدہ ہے؟ شالا تہاݙا بھلا ہووے۔ جناب عباس دی ڳل مکی نہیں، میݙی سیݨ کوں اللہ ڄاݨے بھرا تے کتنا ناز ہا۔ حسین دے ڳل اچ ٻاہیں کڈھ کے پیشانی چم کے آہدی ہے، ہݨ ویندیں تاں لڳا ونڄ، میݙا ضامن آ ڳئے۔ عباس دی زندگی چ کہیں دی کیا جرات ہے جو اکھ چا کے تیݙو ݙیکھے۔ ہݨ حسین دے ڳل اچ ٻاہیں کڈھ کے عباس دے ڳل اچ پئے نے، سو میݙے پردیاں دا نگران، میݙی زندگی دا سہارا۔ عباس آہدے، جی سیݨ۔ بی بی آہدی ہے، ہک دفعہ میݙے بھرا دو ݙیکھ۔ عباس آہدے، ہک دفعہ کیوں آہدے ہو، میں لکھاں دفعہ ݙیکھاں۔ میݙی سیݨ آہدی ہے، جیویں میں آکھاں اونویں ݙیکھ۔ حکم سیݨ۔ بی بی آہدی ہے، قدماں توں لے کے سر تک ݙیکھ۔ عباس ݙٹھا ہے۔ بی بی آہدی ہے، سر توں لے کے قدماں تک ݙیکھ۔ عباس ݙٹھا ہے، عباس دیاں قدماں تے نگاہاں رکین۔ میݙی سیݨ آہدی ہے، ہݨ ݙسا، کتھائیں کوئی داغ تاں نوی نظرا؟ غازی آہدے، حسین امام ہے، امام بے داغ ہوندے۔ بی بی آہدی ہے، وت جیویں ݙیندی پئی ہاں، ایویں گھنساں۔ میݙے بھرا دی پارت ہووی۔ زمانہ دشمن ہے، میݙا بھرا مظلوم ہے۔ شالا تہاݙیاں دھیاں دے پردے ہوون، اڳوں شبیر ہے، پچھوں بنو ہاشم دے جوان دربار دے در تے آئن۔ میݙا امام فرمیندے، سارے اتھائیں رکو، میں وعدہ کیتے، میں کلہا ونڄݨے۔ عباس آہدے، آکھا ہوسی بھرا پتر نہ گھن آساں، میں تاں تیݙا نوکر ہاں۔ میݙا امام فرمیندے، عباس، تیݙے مقصد کوں میں ڄاݨداں، کوئی مشکل ہوئی تاں میں نعرۂ تکبیر بلند کریساں۔ عباس آہدے، میں انتظار اچ رہساں۔ امام دروازہ عبور کیتے، دربار دا در بند تھئے۔ جوان اولاداں آلے، او پتر جوان ہوون، پیواں تے ݙکھ آوے، پتراں کوں زیادہ تکلیف ہوندی ہے۔ دربار دا در بند تھئے، اکبر چاچے دے ہتھ چم کے آہدے، چاچا، میݙا بابا ہی کلھا ہے، دربار دا در ہی بند تھی ڳئے۔ غازی اکبر دی پیشانی چم کے آہدے، نہ رو، متاں تیݙے رووݨ دا پتہ تیݙی پالݨ آلی ماء کوں لڳ ونڄے۔ آکھے، غازی توں ہی نال آویں، میݙا اکبر ہی روندا رہے۔ شالا تہاݙا بھلا ہووے۔ میݙا امام آئے، انہاں کمینیاں کرسی ݙتی۔ میݙے امام کرسی کوں زینت بخشی۔ گورنر مدینہ خط ودھائے، حسین، حکومت یزید دی ہے۔ حاکم دے طرفوں خط آئے، خط پڑھ کے خط دا جواب ݙے۔ میݙا امام آہدے، نجس ہتھاں دا لکھا ہویا طاہر ہتھاں تے نہیں آ سڳدا۔ مولا کیویں جواب ݙیسو؟ غریب آہدے، کمینہ شام دے منبر تے لکھدا رہے، میں مدینے بھیݨ نال مٹی تے ٻہہ کے سفر دیاں صلاحیں کریندا رہیا۔ مولا جواب ݙے، میݙا امام فرمیندے، میں جواب ݙیواں، تیݙے درباریاں کوں نہیں پتہ، میں بسم اللہ کراں، تہاݙی حیاتی ہووے۔ توں اپݨے ہتھ تے خط کھول، توں شرطاں ݙسا، میں جواب ݙیواں۔ کمینے خط کھول کے آکھے، پہلی شرط ظالم لکھے، شبیر کوں آکھ بیعت کرے۔ میݙا امام آہدے، او معاویہ دا پتر، میں علی دا پتر ہو کے بیعت جوڑ نہیں۔ کمینہ آہدے، ݙوجھی شرط، بیعت نہ کرے تاں حسین دا سر قلم کر۔ غیرت منداں دعا منگی کرو، شالا کوئی وسدا ہووے۔ میݙا امام آہدے، ہولے الا، دروازے تے میݙے شیر کھڑے سݨدے۔ او میݙا عباس وݙا جوشیلا اے، میݙے قتل دا ناں نہ چا۔ شالا تہاݙا بھلا ہووے، آخری سطر۔ کمینہ آہدے، آخری شرط، کمینے لکھے، حسین بیعت نہ کرے، سر قلم نہ کر سڳیں تاں حسین توں وطن چھڑوا۔ میݙا امام آہدے، وطن چھوڑݨ نال تیݙا کوئی فائدہ ہے تاں 3 ݙینہہ دی مہلت ݙے، میں چھوڑ ݙیساں مدینہ۔ کمینہ آہدے، حسین اتنی زندگی گزاری ہے، 3 ݙینہاں دی کی لوڑ ہے؟ میݙا امام آہدے، اکبر پرناوݨے، میں دھی دی حسرت پوری کرݨی ہے، بیمار توں پلوں ٻدھاوݨے۔ ایہا ڳالھ آکھ کے میݙا امام ٹرے، ہک کمینے وضو دے بہانے چ اشارہ کیتا جو شبیر کلھا ہے۔ غیرت مندو، میݙے امام انہاں دا ارادہ ڄاݨے، آواز بلند کیتی اس، اللہ اکبر، اللہ اکبر دی رے ختم نہیں ہوئی۔ عباس دربار دا در چا کے آسمان دو سٹا ہے۔ حسینی شیر داخل دربار اچ کٹھے، ہر کہیں توں پہلے اکبر بابے دے قریب آئے۔ بابے دے قدماں تے ہتھ رکھ کے آہدے، مدینے دے لوکاں کوں پتہ کوئی نہیں جو اکبر دی ݙاڑھی لہہ پئی ہے۔ او اکبر جوانیاں چڑھ پئے، حسین دے ٻچڑے جوان ہن، کہیں تیݙے قتل دا ناں چائے۔ الا لعنۃ اللہ علی القوم الظالمین۔ او بسم اللہ۔